زرمبش۔ مروچی چارشنبے 15 جولائی سال 2020 انت، اے ریڈیو زرمبش انت۔ شما ہالاں گوش دارگا ات، چہ درساں پیش رودرتکی بلوچستان۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ پہ رسانکدر ءَ شنگ کرتگیں وتی درشانی ءَ گوشتگ، سئے شنبے ءِ سہب ءَ سرمچاراں موک کنڈگ گچک پنجگور ءَ پاکستانی لشکر ءِ پنچ گاڑیانی کاروانی ءِ سرا گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءَ پنچیں گاڑی تاوان بار بیتگ انت ءُ گاڑیاں سواریں سروگانی ءَ ہوار 20 ءَ گیش پاکستانی لشکری کارمند بیران بیتگ۔ ارش ءِ زد ءَ اتکگیں پاکستانی لشکر دمان ءَ زیر بیتگ ءُ چہ آیانی نیمگ ءَ دانگے تیر ہم آس دئیگ نہ بیتگ۔ ہمے ٹک ءَ چیزے سال پیش بلوچستان آجوئی سنگر ءِ ارشی ءَ وحید نامیں پاکستانی کرنلی ءَ ہوار بازیں کارمند بیران بیتگ ات۔ آئی ءِ تامر ماں رسانکدر ءَ شنگ بہگ ءَ پد پاکستان ءَ درسیں بلوچ تندجاہ، چاگردی رسانک ءِ تاک ءُ تامر شکسار بند کرتگ انت۔ مروچی ارش ءِ تامر ہم زیت شنگ کنگ بیت۔ آئی گوشتگ کہ مئے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بلوچ آجوئی سنگر بی ایل ایپ ءِ ورناہیں باسک سرمچار زبیر دگ وہلی ءَ زدگ بئیگ ءَ پد شہید جاوید پنام زبیر محمد حاصل کلیرو دشت ءِ نندوک بیتگ۔ اے ہال چہ آئی ءِ نزیکیں مردمانی نیمگ ءَ راست لیکگ بیتگ، بلے دنیگت چہ گل ءِ نیمگ ءَ درشان شنگ نہ بیتگ۔ بلوچ استمانی گل بی آر پی ءِ بنجاہی جارکش شیر محمد بگٹی ءَ ماں رسانکدر ءَ شکساتگیں ترانی ءَ گوشتگ، جرمنی ءِ شہر فرینکفرٹ ءَ زہرشانی کنگ بیتگ۔ درشان ءِ تہا گوشگ بیتگ، زہرشانی ءِ میان ءَ باسکاں گدان جتگ ءُ بلوچستان ءِ بیگواہی ءُ ژانگولیں جونانی دست کپگ ءِ درگت ءَ ہندی شہریاناں سرپدی داتگ۔ زہرشانی ءَ بی آر پی ءِ باسک عبدالجلیل، وسیم درمحمد ءُ عبدالودود ءَ گوشتگ، بلوچستان ءِ ہزاراں ورنا پاکستانی لشکر ءِ آزار جاہاں چہ راہبند ءَ ڈن بند انت کہ چہ مردمگری ءَ در زوراکی ءِ نشانگ ءُ شہید کنگ بئیگ ءَ انت۔ ایشی ءِ نوکتریں درور ڈیرہ بگٹی زہن کوہ ءِ حاصل ءِ عبداللہ بگٹی انت کہ آ پاکستانی لشکر ءُ آئی ءِ چریکاں آوار جنگ ءَ پد آزار داتگ ءُ شہید کرتگ۔ آئی ءَ گوشتگ، سرجمیں بلوچستان پاکستانی لشکر ءَ کوش جاہے جوڑ کرتگ۔ بی آر پی ءِ باسکاں چہ جرمنی ءِ سرکار ءُ درسیں مردمی اگبالانی ترامگیجاں لوٹ کرتگ کہ آ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ برجاہیں مردمی اگبالانی لپاشگ ءِ درگت ءَ گامگیج بزیر انت۔ بی آر پی ءِ باسکاں چہ جرمنی ءِ سرکار ءُ درسیں مردمی اگبالانی ترامگیجاں لوٹ کرتگ کہ آ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ برجاہیں مردمی اگبالانی لپاشگ ءِ دارگ ءَ گامگیج بزیر انت۔ شال پریس کلب ءِ دیما بیگواہیں بلوچانی توار ءِ شدکشیں زہرشانی گدان ءَ 4019 روچ سرجم بیتگ۔ چہ مند ءَ سیاسی ءُ چاگردی کارکن نصیر احمد ءُ فیض محمد ءَ گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش محمد قدیر ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ آوار جنی، بیگواہی ءُ کوش ءِ درگت ءَ مردمی اگبال چاریں گل ءِ گزارش ءَ سیاسی سروک، کارکن ءُ جنین ءَ ہوار زندمان ءِ بازیں تکاں سیادی داروکیں بلوچانی آوار جنی، بیگواہی، کشگ ءُ چگل دئیگ ءِ جیڑہ نی سرجمیں جہان ءِ دیما پدر بیتگ ءُ اے درگت ءَ مردمی اگبالانی ترامگیجانی نیمگ ءَ اے لوٹ کنگ بئیگ ءَ انت کہ پاکستانی سرکار اے دردناکیں درچ ءَ بند بہ کنت۔ مردمانی اگبال چاریں گل ءَ وتی گزارش ءِ تہا گوشتگ، بلوچانی آوار جنی ءُ جونانی دست کپگ ءَ پاکستانی لشکر ءُ چیریں ترامگیجانی دست ہوار انت ءُ آئی ءَ چہ پاکستانی سرکار ءَ پسو لوٹتگ کہ آ زیت بیگواہیں بلوچاں پدر ءُ جونانی چگل دئیگ ءَ بند بہ کنت۔ مردمی اگبال چاریں گل ءِ گزارش ءِ ردا بلوچستان ءَ زوراکی ڈالچار کنگ ءُ پاکستانی لشکر ءُ چیریں ترامگیجاں اے گپ ءِ موکل دئیگ بیتگ کہ ہرچی کہ بلوٹ انت بہ کن انت۔ آئی ءَ گوشتگ، سرجمیں بلوچستان ءَ چہ جنوری 2020 ءَ چہ کم ءَ کم سدانی کچ ءَ مردم آوار جنگ، شہید کنگ ءُ آیانی جون چگل دئیگ بیتگ انت۔ ایشی ءَ کشگ ءُ چگل دئیگ ءِ لشکر کشی گوش انت۔ ماما قدیر ءَ گوشتگ، مردمی اگبال چاریں گل ءَ بلوچستان ءَ دزگیری، کوش ءُ بیگواہیانی پٹ ءُ پول کرتگ۔ اے بیگواہیانی تہا پاکستانی لشکر ءُ ایف سی ءِ دست ءِ بہگ پدر بیتگ۔ گیشکور ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ دو کس شہدل ءِ کریم بخش ءُ اسلم ءِ ناصر آوار جتگ انت۔ ہندی مردمانی ردا پاکستانی لشکر ءَ بیڑ ءِ میان ءَ زہگ ءُ جنینانی سرا زوراکی کرتگ۔ بلوچستان ءَ مردمانی آوار جنی ءُ پاکستانی لشکر ءِ زوراکی ءِ تہا ہمک روچ گیشی بئیگا انت۔ پولیس ءِ ردا ہاران ءِ جہمنند احسان اللہ نامیں ورنائی ءَ دزگیری ءَ پد شہر ءِ پولیس گس ءَ وتکشی کرتگ۔ آئی ءِ جون پولیس ءَ سرکاری نادراہجاہ ءَ برتگ، وہدے کہ احسان اللہ ءِ کہول ءَ گوں کمک دمگدار ءَ گند ءُ نند ءَ گوشتگ، احسان اللہ ءَ وتکشی نہ کرتگ، بلکیں چہ پولیس ءِ بازیں جنگ ءَ بیران بیتگ۔ کمک دمگدار عبدالسلام اچکزئی ءَ احسان اللہ ءِ کہول پٹ ءُ پول کنگ ءِ دلجمی داتگ ءُ گوشتگ، اگاں اے کوش ءَ پولیس ءِ دست مان بوت، گڑا پولیس ءِ کارمندانی سرا کارروائی کنگ بیت ءُ جون پہ بر ءُ بین ءُ چارگ ءَ شال ءَ دیم دیگ بیتگ۔ گپاں جا، چون ششتا؟ حفیظ اللہ مینگل قوم شیروزی گپاں۔ ہاں۔ بھئی، منی براسیں یک نامعلوم کیسے مر لوٹتگ۔ ادنا لوٹتش ہمارا سرا سئے گشتہ منا لوٹتش۔ چارمی گشتہ گوشی وتی براسا بیار ہم حالوالی کنی۔ تفتیش والا کہ شفیق او ایس ایچ او خدا نظر صاحب ہر دو موجود اتاں۔ من شان گا تو وتی براسا راو۔ گوشی بل یک گھنٹہ پد میں لے کنی۔ تبرا میں یک گھنٹہ پد ترا حالوالی کنی ببارے۔ پد یک گھنٹہ گوست، گھنٹہ پد گوشی پدا انچکو دیرا پدا لے کنی۔ ہمیں وڑ پدا سیمی گشتہ مر رنگ کو، گوشی بھائی نہ آئے تھی نام مر اوار داتا۔ من پدا نہ شتوں، خیر شپا من گو بھئی چی اگر الہی کن، الہی کن، الہی نہ کن، بند ایں، گوشی بند ایں، آتے ترا گرفتار کنی۔ شفیق ما ٹیم گو بھئی زر دے، تو من ترا الہی کنی 50,000۔ من بھئی من غریبی ہوں، مزدورکار ہیں، من شا کجا 50,000 بیارے؟ روپی جوڑ نہ بی۔ ہاں، روپی گو من جوڑ نہ بی، مہنگائی تا۔ پدا خیر یہ شپ گو صبح 10 بجا من رنگ کو۔ 10، 9 ٹیم ہمے حساب اتاں۔ من رنگ کو ایس ایچ او خدا نظر صاحب گوشی بیا، تی براسے ہون الٹی کنگا اسپتال بیا۔ خیر من سے کو بھائی راست گوشی دروگ من اما کہ شفیق گپا من گو منی نام احمد۔ پدا کہ شفیق من رنگ کو گوشی بیا کہ تی براسا فوت کرتا۔ من گوشی من جوانیں کارے کرتا، نہ سر نہ سوج، شما وت جوڑیشن ات، تی مستر وت ات۔ بھئی ما آت اسپتال اما فوت کرتا۔ گوشی خودکشی، خودکشی نہ آتا، جان ٹوٹل ٹپ ات۔ خودکشی۔ گپا دار ایشی ترا ہچ یک چیزے مسئلہ نہ بوتا، ایشرا لوٹارنتا، گپا دار ایس ایچ او او ادگا تفتیشی ہے کہ شفیق۔ ایشان لوٹارنتا، شمی برازا کا 25,000 کی زر اش لوٹتا، ایشی اشتا منا زر نے۔ پدا اشتا جو گھنٹے پد بیا ترا واپس دیا نے۔ پدا گھنٹہ ءَ پد ایشی رنگ کرتا، گھنٹہ ءَ پد ایشی گوشتہ تو دگہ 2 گھنٹہ پد بیا۔ شہ 2 گھنٹہ پد ایشی واپس رنگ کرتا، گوشتہ تاتے نی من تی جندا گرفتار کنی۔ ادگا شہ گرفتاری ءَ بعد اے بوتا بس سارے پد پدی شتا گسا صوبہ من بے کراچی ءَ تو منا ایشی رنگ کو، منا ایشی بیا کہ تی چوا برازاک کتا خودکشی کرتا۔ من ایشی ٹیلیفون ءَ را کاٹ کو۔ پدا دوارا منی برازاک ءَ رنگ کرتا، گوشتہ کہ بیائے کہ یہ ہونے الٹی کنگا انت۔ پدا کہ آیان من دیم داتا، اودا اسپتال چے آئی زندار ہنچ کرتا کہ پردا نہ کہ جانا اچی یک ایوڑیں جاگہ آئی نشتا کہ سلامتیں جاگہ آئی تیو کپ کپ کرتا۔ ما دیما میں شمی تیرنگ پردا گیچن تیوگا۔ شمی چیو ادگرا گزارش انگ پر شی یو پی ہے، شادگا ڈی سی ہے، ڈی I جی ہے، آئی جی ہے۔ مچ گزارش ہمیش کہ میں قاتل ہم۔ یک سوال، یک سوال۔ رودرتکی بلوچستان ءَ کورونا ءِ نادراہانی تہا کمی اتکگ ءُ 24 ادار ءِ تہا ایوک ءَ ہپت نادراہ دیما اتکگ۔ سرجمیں نادراہانی کچ 11,192 ءَ سر بیتگ۔ بیران بیتگیں مردمانی کچ 126 انت۔ ظفر اللہ بنگلزئی پاکستانی لشکر ءُ چیریں ترامگیجاں چہ اسپلنجی ءَ 13 جولائی 2010 ءَ آوار جتگ کہ انگت بیگواہ انت۔ ظفر اللہ ءِ بیگواہی ءِ 10 سال سرجم بہگ ءَ آئی ءِ مات ءَ وتی کلوہی ءِ تہا چہ واکداراں لوٹ کرتگ کہ ڈیہی راہبندانی ردا مارا مزدانک دہگ بہ بیت ءُ مارا چہ اے اندوہیں زندگی ءَ پاریزگ بہ بیت۔ کہول ءَ چہ مردمی اگبالانی ترامگیجاں لوٹ کرتگ کہ آ ظفر اللہ ءِ پد جنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ دکی ءِ رئیسانی میتگ ءَ لہن ءِ تار ءِ اڈ کنگ ءَ چہ کرنٹ ءِ گرگ ءَ حسن ہان ءِ حاجی موسی ہان جاہمنند حبیب قلعہ بیران بیتگ۔ جون سرکاری نادراہجاہ ءَ برگ بیتگ۔ اژدری کارروائی ءَ پد جون کہول ءِ دست ءَ دئیگ بیتگ۔ ءُ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگا۔ چہ ہوراں پنوچ ءُ پہرہ ءِ دگ پرشتگ ءُ گاڑی گٹ بیتگ انت، شیپانی تہا آپ تچگا انت۔ ایرانی سرکار ءَ پسابندن ءِ بازارچہ ءِ جوڑ کنگ ءِ سرا ہمپتی درشان کرتگ۔ اے درگت ءَ بلوچستان ءُ سیستان ءِ استاندار ءِ راوتدار احمد علی محبتی ءَ گوں مردمانی رمبی ءَ گپ جنان ءَ گوشتگ، رودرتکی پہنات ءِ دیمروی ءِ درگت ءَ بیتگیں دو باریگ ءِ چار ءُ ٹپاسانی تہا پہ اے کار ءَ ہچ رنگیں زر ایر کنگ نہ بیتگ، بلے مروچی استان ءِ تہا ارزشمندیں مٹی اتکگ۔ آئی ءَ گوشتگ، مئے کوشست ہمے بیتگ کہ ما نوکیں پروجیکٹانی آیانی زیت کارآمد بہگ ءُ برورد دہگ ءِ بنیاد ءَ پیسرتر کنیں، داں آیانی سان مردمانی زند ءِ سرا بہ کپیت۔ آئی ءَ گوشتگ، اے استان ءِ 11.5 سدی بار سیمسر انت ءُ سرجمیں ڈیھ ءِ 20 ماں سدی ڈیھانی سیمسر گوں بلوچستان ءَ ہمدپ انت، بلے ڈیھ ءِ زرانی تہا ایشی ونڈ آ کچ ءَ نہ انت کہ بوت کنت۔ چہ توانمندیں پہمانکارانی نہ بئیگ ءَ استان ءَ سرمایہ کاری ءُ زرانی تر ءُ گرد نہ بیت۔ زانگ بہ بیت کہ پسابندن رودرتکی بلوچستان ءِ تیابدپی شہر جیمڑی ءَ نزیک انت ءُ ادا بازارچہ ءِ جوڑ بہگ ءِ من ہمے بیت کہ چہ جیمڑی ءَ سامان چہ ہمے دریائی راہ ءَ پہ راہدار روکپتی بلوچستان ءَ بئیت۔ چہ ایرانی سرکار ءِ نیمگ ءَ دیر انت سیمسر ءَ نندوکیں مردمانی گزرانک ءِ درگت ءَ شوربندی کنگ بئیگ ءَ انت، آیاں مرزنشینی کارت ہم دئیگ بیتگ ءُ بازیں جاہاں سیمسری بازارچہ ہم است انت، بلے اے کارانی انچائیں مردمانی گزرانک ءِ سرا جوانیں سان گندگ نہ بئینت ءُ ناں کہ پہ بلوچستان ءُ ڈیھ ءَ سیتے رسگا انت، پرچا کہ گیشتریں سامان دنیگت چپوکی ءِ راہ ءَ برگ ءُ آرگ بئیگا انت ءُ بازارچہ لہتے ازگاریں مردماں دست ءَ کرتگ ءُ نشت کہ دگراں کار کنگ ءَ نئیلنت۔ مردمانی گوشگ انت کہ اے پروجیکٹ ہما وہد ءَ سیتمند بئینت کہ اشانی تہا مردمانی باہیواری گیش ءَ گیش کنگ بہ بیت ءُ شپوکی ءِ کاراں ہواریں مردم پہ اے کار ءَ درگیجگ ءُ واہدار کنگ بہ بینت، داں آیاں باپار ءِ درگت ءَ سرپدی برسیت کہ چہ شپوکی ءَ گیشتر سیت راہبندی ئیں کارانی تہا مان انت۔ اگاں بلوچستان ءِ سیمسر ءَ کارانی آجوئی دئیگ بہ بیت ءُ کارانی سرا ہندی مردم ہیلکاری دئیگ بہ بینت، بلوچستان ءِ سیمسر ءَ بیتگیں باپار ءَ ڈیھ ءِ چیزانی نہادانی سرا سان کپیت ءُ بازار ارزان بیت۔ چہ ڈوراں آپ راہ کنگ ءُ آمون ءِ میان استمانی تلاوگ ءَ مانگیجگ بہ بیت۔ اے گپ بلوچستان ءُ سیستان ءِ چاگرد پانکیں ترامگیج ءِ نیمگ ءَ گوشگ بیتگ۔ ترامگیج ءِ واکداری ءَ گوشتگ، پہ آمون ءِ تلاوگ ءِ سبزینگ ءَ اے ترامگیج ءَ دزبندی کرتگ کہ میان استمانی تلاوگ آمون ءِ ونڈ ءِ آپ چہ اے استان ءِ گوریچان ءِ ڈوریاں یلہ کنگ بہ بیت۔ چاگرد پانک ءِ راہبتدار وحید پور مردان ءَ گوشتگ، چہ چاگردی زند ءِ پانک جنیں ترامگیج بلوچستان ءُ سیستان ءِ نیمگ ءَ منگ بیتگیں گامگیجی ءِ ردا گوستگیں زمستان ءَ مزنیں کچی ءَ پہ اے تلاوگ ءِ سبزینگ ءَ آپ مچ کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، گرماگ ءِ بندات، 120 روچی گواتانی بنا بئیگ، آپانی ہشک بئیگ ءِ گمان ءُ ہئیک دہوک وانڈہ ءُ تلاوگی مرگانی کدو بندگ المی انت کہ تلاوگ ءِ چہ ڈوراں سبزینگ ءِ دومی گام چست کنگ بہ بیت۔ اے پہ ہاک ءُ دنز ءِ گرود ءُ تلاوگ ءِ ایکو سسٹم ءِ المی ئیں لوٹے لیکگ بیت۔ آئی ءِ گوشگ ات، بیتگیں مسامانی ردا اے ترامگیج ءَ وتی نبشتہی دزبندی ءِ تہا پہ تلاوگ ءِ سبزینگ ءَ سالے 60 میلیون چار پہناتی میٹر آپ ءِ لوٹ کرتگ۔ ہرچنت کہ 60 میلیون آپ سک کم انت، بلے ما مراگش ءِ تہا کار بنا کرتگ۔ چہ ڈوراں آپ ءِ ونڈ پہ اے مراگش ءَ یک پر ارزش ءُ بنکی چیزے۔ گجو کنوکیں لانچاں پہ گجو ءَ موکل تاک دہگ ءِ تہا راہبند ءِ سرگوز کنگ گواچن ءُ پدر انت۔ اے گپ شہید احمد روشن بنجل ءِ بسیجی نودربری ءَ پہ ڈیھ ءِ آمیدکار ءَ نبشتگیں نمدی ءَ نبشتہ کرتگ۔ پہ حجت الاسلام منتظری ڈیھ ءِ آمیدکار ءَ نبشتگیں نمدی ءَ گوشگ بیتگ، لہتے ہپتگ انت کہ گجو کنوکیں لانچاں مکران ءِ زر ءُ ہمے پیم پارس ءِ ہور ءِ دپ ءَ کار بنا کرتگ کہ بژنی گپے۔ آئی ءَ نبشتگ، چوش کہ گوستگیں روچاں ہال بیتگ کہ لہتے گجوئی لانچ کنرک ءُ بوشہر ءَ دارگ بیتگ، بلے راستی اش انت کہ دارگ بیتگیں لانچ درسی لانچانی نیم انت کہ اے وڑا ایکو سسٹم ابرمی جنتر ءُ دریائی ساہدارانی دواراں چہ بہن ءَ برگ ءَ انت۔ مئے دریا وردانی گوشگ ہمیش انت کہ ہما گجواں کہ پہ کاراں موکل تاک گون انت، ہما ہم راہبند ءُ سیم ءِ انان ءَ نہ کن انت ءُ اے باریگ ءَ کہ ماہیگ ءُ دریائی ساہدارانی ہئیک ءِ وہد انت، گوں آزادی ءَ ماہیگ کشگ ءَ انت۔ ہرچ گجوئی لانچے کم ءَ کم ادارے 500 کیلو ءُ گیش ءَ گیش 2 ٹن ماہیگ کشیت۔ آئی نبشتگ، گجو ہمے پیم تاوان بار انت کہ ایکو سسٹم ءِ تاوان ءِ پجیگ ءَ ہزاراں بلوچ، بوشہری ءُ ہرمزگانی دریاورد بے روزگار انت۔ چہ ایشی ءَ آ چاگردی جیڑہانی دیمپان انت۔ نشہ، کڈکانی تہا زندگی، شہرانی دامن ءَ آبادکاری پہ اسلامی سرکار ءَ مزنیں ہرچے جوڑ بیتگ ءُ اے آمیدکاری ءِ بگیری انت۔ آئی ءَ گوشتگ شیلات وتا اے گپانی پشت ءَ چیر دنت کہ گجو ایوک ءَ حرامیں ماہیگ کشنت، بلے ہمک مردم اے گپ ءَ زانت کہ گجو ہمے پیم انت کہ ہرچی آیانی ماہور ءَ بئیت، آئی ءَ گپت ءُ برز ءَ کشیت ءُ آیانی تہا ہرچ وڑیں دریائی ساہدار است، توری ہلاریں گوشتے بہ بیت یا حرامیں، دریائی مرجانے بہ بیت یا دریا ءِ مزنیں سنگے کہ ماہیگانی دوار انت۔ چون بئیگ ءَ انت کہ گوں شیلات ءِ سازمان ءَ بندوکیں گجو گوں آزادی ءَ چہ 8 میل ءَ کمتر دریا ءَ ساڑی بینت، وتی راڈار ءَ بند کننت، وتی لانچانی بتیاں کشنت ءُ شپ ءَ وتی بیشکاری ءَ بنا کننت۔ چون انت کہ گجو کنوکیں لانچ ماہیگ کشیں ایژوکانی نزیک ءَ رونت ءُ دریا وردانی پہ راہیں ایراد ءَ مان نیارنت ءُ آیانی نیمگ ءَ گرمیں آپ ءُ سنگ چگل دئینت، بلے پدا ہم گوں آزادی ءَ دزی کنگ ءَ انت۔ آئی ءَ ترندی ءَ گوشتگ، مارا ہچ شک نیست کہ اے کارانی پشت ءَ ایران ءِ شیلات گون انت۔ باید شیلات ءِ سازمان ایکو سسٹم ءِ پانک ءَ بجنت ءُ دریا وردانی پلہ مرزی بکنت، بلے لہتے شرکتانی نام ءِ سرا ءُ پژدر ءَ لہتے بازمنند بیتگیں ءُ دگہ گوں آجوئی ءَ گجو کنگ ءَ انت ءُ آیانی سیت ایوک ءَ لہتے گچینی مردماں رسگ ءَ انت۔ نمدی ءِ تہا شیلات ءِ لہتے مردمانی نام پدر کنگ ءُ گوشگ بیتگ کہ پ م ءُ ا س گوں شیلات ءَ بندوک انت۔ آیا اے المی نہ انت کہ راہبند ءُ آمیدکار ءِ دیما بیاہنت، وتی پسو ءَ بدینت ءُ وتی ذمہ واریانی پیلو نہ کنگ ءِ سرا جستانی دیمپانی بکننت؟ آیا کشاوردی تک ءِ پرمنگہیں وزیر ءَ وتی چیردستیں کارانی تہا بئیوکیں اے ویل ءِ درگت ءَ سرپدی نیست یا آئی ءَ دروگیں ہال سر بئیگ ءَ انت؟ اے دراجیں نمدی ءِ تہا اے ہم گوشگ بیتگ کہ ہندی مردمانی 60 ماں سدی دریاوردی ایژوکاں ماہیگ کشگ ءِ موکل تاک نیست، بلے ڈنی گجو گوں شیلات ءِ کمک ءَ گوں کمیں زر ءَ موکل تاک گرگ ءَ انت۔ چہ پولیس بنشون ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ سردار محمد کمبری ءَ گوشتگ، پولیساں چہ پہرہ ءِ شہرستان ءَ نشہ ءِ شپوکی کنوکیں رمبے دزگیر کرتگ۔ پولیس سروگان ءَ گوشتگ، اے گرودار ءِ تہا گوں توپکاں مڑائی ہم بیتگ، سئے شپک دزگیر، دو زانتیا، یک پیژو 405 ءُ ٹویوٹا وانیٹے گرگ بیتگ۔ اشانی تہا 87 کیلو تریاک، سلاہ ءُ جنگی سامان گرگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، گوستگیں 72 ادار ءِ تہا پولیس ءِ 42 بیڑانی تہا بلوچستان ءِ جتائیں شہراں ہشت شپک، 30 چنڈ بہا کنوک، 12 گاڑی ءُ 913 کیلو وڑ وڑیں نشئی نکان کہ چہ آیاں صنعتی ءُ دست ساچ ہر دوئیں گون انت ءُ ہشت دانگ جنگی ءُ شکاری سلاہ گوں دگہ ساماناں در جنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، پولیس لوگ سوچانی بگیری ءَ وتی کارروائی ءَ برجاہ داریت ءُ ہچ رنگیں سستی نہ کنت۔ جہانی ترامگیجانی نیمگ ءَ اے گمان پدر کنگ بیتگ کہ ہمے سال ءِ تاکریچ ءَ یک رندے پدا ریکپادی بالی مدگانی چپڑ بلوچستان ءَ پر تریت۔ چہ بلوچستان ءِ کشاری تک ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ چہ آیانی دلسیاہی ءُ کوشستاں نزیک ءَ 270 شپ ءُ روچاں اے جہانی ویل ءِ دیم دارگ بیتگ ءُ آسرا اے میان استمانی ءُ ترسناکیں وانڈوئیں ریکپادی بالی مدگ آسر بیتگ ءُ کشاراں ہچ وڑیں تاوان نہ رستگ۔ بلے جہانی ترامگیج ءُ ایران ءِ کشارانی پانک جنیں تک ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ بلوچستان ءِ زرباری دمگاں بیتگیں الکاپیں ہئور ءُ کاہانی ردگ ءَ پد گمان ہمش انت کہ دیم ءِ 3 سالاں اے ویل بلوچستان ءَ مانیت۔ زانتکارانی گوشگ انت کہ اگاں بالی مدگانی چپڑ پدا بلوچستان ءِ ڈگار ءُ باگاں واتر بکنت، پہ کشاورداں مزنیں تاوانے کاریت ءُ بلوچستان چہ بر ءُ نیبگاں زبہر بیت۔ بالی مدگانی سئیمی چپڑ گوستگیں سال ءِ ایرانی ماہ آبان ءِ بندات ءَ چہ رودرتکی بلوچستان ءِ سرباز ءَ پترتگ ءُ چہ درساں پیش ہمے شہرستان ءُ چہبار ءِ لہتے جاہاں شنگ ءُ تالان بیتگ ءُ چہ ایشی ءَ پد کسرکند، گہ ءُ پنوچ ءَ سر بیتگ۔ نی رویں سرحالانی نیمگ ءَ ءُ چہ پاکستان ءَ لہتے گچینی ہال گوشداریں۔ اسلام آباد، بحرین ءَ پاکستانی پائلٹ پہ بالی گرابانی بال دیگ ءَ مکن کرتگ انت ءُ گوں پاکستان ءِ سول ایوی ایشن اتھارٹی ءَ گپ جتگ ءُ گوشتگ وتی پائلٹ ءُ انجینئرانی سنداں دلجم بکنت ءُ مارا ہال بدئیت کہ اشانی سند شر انت یا دروگیں سند انت۔ زانگ بہ بیت کہ جہان ءِ گیشتریں ڈیہاں پاکستان ءِ پائلٹ پہ بالی گرابانی بال دیگ ءَ مکن کرتگ انت کہ پاکستانی پائلٹانی سند دروگین انت۔ پاکستان ءَ چہ کرونا وائرس ءَ دگہ 16 مردم بیران، بیران بیتگیں مردمانی کچ 5320 ءُ نادراہانی کچ 253,604 ءَ سر بیتگ۔ پاکستان ءِ سائنس ءِ وزیر فواد چوہدری ءَ گوں رسانکدراں تران کنان ءَ گوشتگ، مزنیں عید 31 جولائی ءَ بیت ءُ ما اے کوشست کنگ ءَ ایں کہ رویت ہلال پتر ءِ کار کمتر بہ بنت۔ ایران۔ پہ کرونا ءِ سامانانی گرگ ءَ 197 ملیارد تومن ایر کنگ بیتگ ءُ داں انیگ ءَ 50 ملیارد تومن ءِ سامان زیرگ بیتگ۔ تہران ءَ پہ کرونا ءِ دیم ءِ دارگ ءَ بازیں کارانی داں ہپتگی ءَ بند کنگ ءِ جار پرینگ بیتگ۔ امریکہ ءِ ایمنی کارانی شورکار ءَ گوشتگ، اسرائیل ءَ دست کپتگیں ہالانی ردا ایران جوہری بمب جوڑ کنگ ءِ کوشست کنگ ءَ انت۔ تامین اجتماعی ءَ بیمہ بیتگیں 5 لکھ مردماں 4 میلیون تومنی وام دئیگ بیتگ۔ ایرانی زانتکار پہ کرونا ءِ گرودار ءَ کارآمدیں درمان ءِ جوڑ کنگ ءَ ہواریں بنکی نکان ءِ شر کنگ ءَ سوبمند بیتگ انت۔ ایران ءَ زعفران ءِ کشار 15 ماں صدی گیش بیتگ، کلوے زعفران ءِ نیاد 6.5 میلیون تومن انت ءُ گیش ءَ گیش 10.5۔ ایران ءِ سئے جتائیں پہنات ءِ کوہاں سئے کوہنورد جتائیں ماہ ءُ روچاں بیگواہ بیتگ انت۔ کرمان ءَ 60 سالی جنینے، گلستان ءِ کرد کوہ ءَ 27 سالی جنینے ءُ 70 سالی مردینے لرستان ءِ سپید کوہ ءَ بیگواہ بیتگ۔ وانگ ءُ ہیلکاری ءِ وزیر ءَ گوشتگ کہ وانگی سال ءِ بندات چہ 15 شہریور ءَ بیت، بلے وانگ چون بندات کنگ بیت، اے گپ گوں جاوراں بندوک انت۔ پنچشنبے ءِ موکل ہم ہلاس کنگ بیتگ۔ ایران ءِ چاریگی ڈنڈ ءَ دیمپانی وزارت ءِ پیسرگیں کارمند رضا اصغری پاہو دئیگ بیتگ۔ گوں ایشی ءَ ہوار دگہ سئے کسانی ہم پاہو ءِ پرمان دئیگ بیتگ۔ ایران ءِ 25 استان کرونا ءِ ردا سوریں جاور ءِ تہا لکگ بیتگ انت۔ سئے شنبے ءِ روچ ءَ دگہ 2521 کس کرونا ءِ آماچ بیتگ ءُ 179 کس مرتگ۔ رودرتکی آذربائیجان، ایلام، بوشہر، خراسان رضوی، خوزستان، زنجان، کردستان، کرمانشاہ، گلستان، مازندران ءُ ہرمزگان ءِ جاور سور لیکگ بیتگ ءُ پہ تہران، پارس، اردبیل، اسپہان، البرز، زرباری ہراسان، بلوچستان ءُ سیستان، کرمان، کاگیلوی ءُ بویر احمد، ہمدان، یزد ءُ گوریچانی ہراسان ءَ پہ کرونا ءَ جاور ہژداری انت۔ اوگانستان ءِ لہتے گچینی ہال۔ سال 2020 ءِ بنداتی 6 ماہ ءِ جنگ ءُ ارشانی تہا 1213 بے سلاہیں مردم بیران بیتگ ءُ 1744 ٹپی بیتگ۔ گوں طالبان ءَ بیتگیں مسام ءِ ردا امریکی لشکر چہ افغانستان ءِ پنچ بنجلاں درکپتگ انت۔ اے بنجل استان ہلمند، ارزگان، پکتیکا ءُ لگمان ئیگ انت۔ سروبی ءِ ہنکین ءَ پرپٹ سواری ءَ ماہینے لگت داتگ، چہ تراک ءَ پنچ کس بیران بیتگ۔ استان پروان ءَ چہ یک ورنایے ءَ وتی کہول ءِ سئے کس کشتگ۔ افغانستان ءِ ایمنی کاراں امریکی جاگیر زلمے خلیل زاد ءَ سئے شنبے ءِ روچ ءَ استان سمنگان ءَ راجی ایمنی ماڑی ءِ سرا طالبان ءِ ارش ایر جتگ۔ مزن ہور ءِ ہالاں گوشدار ات۔ عمان ءَ 1389 کرونا ءِ نوکیں نادراہ، چرشانی تہا 339 ڈنی ءُ 1050 عمانی انت۔ درسی نادراہانی کچ 59568 انت۔ عمان ءِ وزارت ءِ ردا 14 کرونا ءِ نادراہ بیران بیتگ۔ درسی بیرانیانی کچ 273 انت ءُ درسی 37987 مردم دراہ کنگ بیتگ۔ عمان ءِ وزارت اوقاف ءِ ردا مزنیں عید 31 جولائی ءَ آدینگ ءِ روچ ءَ کپیت۔ گتر ءَ کرونا ءِ 418 نوکیں نادراہ، درسی 1,04,016 کرونا ءِ نادراہ انت۔ گتر ءِ وزارت ءِ ردا دو مردم بیران بیتگ، درسی بیران بیتگینانی کچ 149 انت۔ کویت ءَ 614 کرونا ءِ نوکیں نادراہ، درسی نادراہانی کچ 55508 انت۔ کویت ءِ وزارت ءِ ردا سئے مردم بیران بیتگ، درسی بیران بیتگینانی کچ 393 انت۔ سعودی عرب ءَ کرونا ءِ 2852 نوکیں نادراہ، درسی نادراہانی کچ 233,111 انت۔ سعودی عرب ءِ جاندراہی ءِ وزارت ءِ ردا 20 مردم بیران بیتگ، درسی بیرانیانی کچ 2243 انت۔ ہالانی گڈسرا جہان ءِ جتاہیں کنڈ ءُ پہناتانی لہتے ہال گوشدار ات۔ نیپال ءِ مزن وزیر کھڑگ پرساد شرما اولی ءَ گوشتگ، ہندوانی بھگوان رام ہندوستانی یے نہ بیتگ، بلکیں نیپالی یے بیتگ۔ ہندوستان ءَ کھڑگ پرساد ءِ اے گپ ءِ سرا بد برتگ۔ جہانی جاندراہی ءِ گل ڈبلیو ایچ او ءَ گوشتگ کہ کرونا ءِ پدا دیمترا جہان ءِ جاور نگیگتر بنت۔ ایران ءَ چہ چابہار پروجیکٹ ءَ ہندوستان در کرتگ۔ چین ءَ چہ توپان ءِ ہور ءُ ہاراں دہاں مردم مرتگ ءُ باز بیگواہ بیتگ۔ ہندوستان، چہ بالی ووڈ ءِ نامداریں ازمکار امیتابھ بچن ءِ کہول ءَ پد انوپم کہیر ءِ کہول ہم کرونا ءِ آماچ بیتگ۔ مروچیگیں ہال ہمدا آسر بینت۔ شما گوشدارگا ات ریڈیو زرمبش ءَ۔